خبر شامل کرتے ہیں بلوچستان کے شہر گڈانی بیلہ سے۔ ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندہ عبدالغنی بزنجو سے بزنجو قوم کے جانب سے بزنجو قومی اتحاد کے حوالے سے بیلہ کے شہر کاٹھور میں ایک عالی شان قومی جلسہ منعقد کیا گیا، جس کی سربراہی سردار شیر دل بزنجو اور میر اسرار بزنجو نے کی، جس میں بیلہ، وندر، حب، گڈانی اور کراچی سے بزنجو قبائل کے لوگوں نے بڑی تعداد میں یکجہتی پروگرام میں شرکت کی۔ بتایا گیا کہ جلسے کے اغراض و مقاصد بزنجو اقوام کو یکجا کر کے بنیادی مسائل کو حل کرنا تھا۔ اس موقع پر مہمان خاص سردار شیر دل بزنجو، میر اسرار، مولا بخش بزنجو، سینئر ایڈووکیٹ عبدالوہاب بزنجو، صحافی نور اللہ بزنجو، رفیق بزنجو، غلام مصطفیٰ بزنجو سمیت دیگر نے بھی کثیر تعداد میں شرکت کی۔ اس دوران مقررین نے بزنجو قومی اتحاد کے عہدیداران اور ممبران نے خطاب کرتے ہوئے کہا اور فیصلہ کیا گیا کہ بزنجو قوم کی فلاح و بہبود اور اتحاد اور یکجہتی کے لیے بھی کام کیا جائے گا۔ چیزے مئے انچیں سنگت کہ آ وتی علاقائی حالات، معاملات، مشکلات، وتی قوم ءِ اڑ و جنجالانی سبب ءَ۔ اے واحدیں ثبوت ایش انت کہ اگر کچی ءَ انگائی اگر آوانی اتفاق و اتحاد ہما ٹیما کہ یک مبوتیں تو 70 مردم خان خداداد خان چستیں اگر آوانا کشتا تو آ یک مردمے انچو کہ قادر گو کہ یک مردمے جانی مالی وتی قربانی ءَ یکے داں یکجاہ بی وتی براسا پہ گڑا آ مری تو آ پدا کسے را کچی ءَ مرچی 40,000 ایکڑ زمین اگر بیزنجوانی تو خون بہا اگر خداداد خان داتا تو ہمے بیزنجو یک جاگہ مرتگ۔ اے روڈ، ہما اے روڈ ءَ کوئٹہ ءَ بھی رواں، ہما بیلہ ءَ بھی رواں، کاں ہر جاگہ۔ ہما نزانتا کہ توکا ہمارا قومے است، جاگہ است، مردمے است۔ مرچی روچ آئے ہما زانت کہ ہمارا ادا براس است۔ بزنجو قومی اتحاد اشی مین مقصد تو اشی بودے درچے۔ انسان درچے کہ سیاہگا بھی انسان روچ نہ جن۔ اما کہ اشرا یک درچے کنا، اما درا درچے شاک بن۔ شاک بنیاد چہ اما یکی دومی سارا بن۔ ہمیں سارا بنیاد اما درچہ داشت۔ اے بزنجو قومی اتحاد ہمے ٹیما بنائینتگ، ما درستاں پہ مصطفی کے شکر ادا کنی، اما مصطفی زی نشتگ آتا، مصطفی چون من گوجا کنگی ہیں۔ پدا واجہ واب صاحب، مصطفی درستاں ہمت کو، اتحاد جوڑ کو۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔